بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، ما انشاءاللہ کتاب الاصول الثلاثہ، اے کتاب ما اے جاگہ رستگیں۔ فإذا قيل لك ما الأصول الثلاثة التي يجب على الإنسان معرفتها، فقل معرفة العبد ربه۔ ما ہمے جاگہ رستگیں اور ادا یک سوالے جستے کنگائیں اور کتاب جند کہ اصول الثلاثہ ما گوشیں، یعنی سے اصول، سے بنیادی چیزاں، کتاب جند چمدا شروع بیگا۔ اصل کتاب کے عنوان ہستیں سے اصول، آ سے اصول چیا، آ چمدا چے شروع بیگا اے کتاب ہے۔ تو امام صاحب گوشی، فإذا قيل لك ما الأصول الثلاثة التي يجب على الإنسان معرفته، یعنی آ کجام سئیں اصولاں، بنیاداں، اصول یعنی بنیاد، لوگ بندے آئی بنیاد، دیوال چست کنے بنیاد، اے اصول پدا لوگ چٹ ہمیں بنیادانی سرا بی نا، پادگانی سرا بنیاد ہے۔ تو اے بنیادی چیزاں یعنی۔ تو اے بنیاد سئیں کجام ہاں کہ يجب على الإنسان معرفته، یعنی انسان واسطہ ضروری ہیں کہ آ بزانت۔ ہر انسان بایدیں اے سئیں چیزاں بزانت۔ یجب یعنی واجب ہیں۔ معنی اش کہ اگاں یکے اشاں نزانت، گڑا اے چیز توکا معذور نہیں اور قیامت آئیا جست بی۔ اے بنیادی چیزاں اشاں بایدیں ہر انسان بزانت۔ پرچی کہ درستیں بنیاد دین ہمیں چیزاں سرا۔ تو سئیں اصول آ چی انت کہ انسان سرا واجب انت؟ آہانی زانگ۔ زانگ چہ مراد یعنی آہاں بزانت و ہمیں عقیدہ بداری۔ آہاں بزانت و آہاں پدا ہمیں ڈولا وتی ایمان بکنت و عقیدہ بداریت۔ تو آئی جواب ہمشیں، سئیں اصولانی گوشگا ہیں، فقل، یعنی تو بگوش، معرفة العبد ربه، معرفة العبد ربه، یعنی تو بزان وتی ربا۔ اے اولی بنیادی چیز ہے۔ تو وتی ربا بزانت کہ آ تئی معبود انت، تئی رب انت۔ و اے چون بیت کن کہ انسانے آ وتی قلب ءَ دعا کنگا ایں، توجہ بیگا ایں، عبادت کنگا ایں، یک معبودے ہے اور پدا معبود ءَ نزان۔ ہاں، اے لازم ہے تو آ معبود ءَ وتی کہ تو آئی عبادت ءَ کنے، تو آئی واسطہ نماز وانے، روچگ دارے، عبادت کنگا، اے چیزاں کنگا، لازم تو آئی بزان۔ بینا وتی اللہ بزان، وتی رب ءَ بزان، وتی معبود ءَ بزان، تو آئی بزان کہ آئی صفات چیاں، آیا اللہ تعالی منی رب گستیں سمیع، اشکنوکے، گندی، نگندی، اشکاں، اش نکاں، دعا قبول کاں، نکاں، قدرت طاقت ہا نیست۔ تو جنا، اے وتی رب ءَ وتی بزان بایدیں۔ تو ہر چیز انسان کو وقتے کہ آئی سرا مردم روت ہیں، آ چیزا کہ شروع کاں، آئی لازم پیسر زانگ لوٹے۔ دنیا لحاظ بچار کاری تو شروع کنے، دکانی تو پچ کنے لوٹے، لازم آئی پیسر زانے نا۔ تو آئی مقصود کہ تو ایتی مقصد ہمشی کہ ما دکان پچ کن تجارت کن، تو بزان کہ اے دکان پچ کنگا ایشی فائدہ چنچو رسی، نقصان چنچو رسی، کہ ہستے ہیں، مثلاً چون علاقہ ہیں، کجا جاگہ ہیں، اے درستیں چیزاں تو لازم بزانے۔ اے دنیا چیزاں۔ تو ہمیں پیما اللہ جل جلالہ کہ آیا ای کون، ای جہان درو رب آنی، وتی رب بایدیں بزان، ہما کہ ترا پیدا کتا اور ہما کہ تو آئی عبادت کنے۔ ہمینچو اللہ تو زانے گیشتر، ہمینچو تئی دل تہا اللہ ترس و خشوع، عاجزی، عبادت گیشتر بیت، ہمینچو گیشتر بیت۔ تو اولی اصولاں توکا یکے ہمشیں کہ معرفة العبد ربه، وتی رب زانگ۔ اے بنیادی چیزے مردم بزان۔ دومی چین؟ ودینه، اور وتی دین بایدیں انسان بزان کہ ہمیں دین کہ تو آئیا، یعنی عقیدہ کہ دارے، ہم عقیدہ کہ دارے، عقیدہ بایدیں بزان، تو دین وتی بایدیں بزان، وتی ایمان بایدیں بزان۔ اور ہمیں پیما اے دومی چیز بیتی۔ شر نا، اے دومی اصول ہے۔ وتی دین بایدیں بزان، اسلام چیا گوشاں۔ درستیں شاید دیما تفصیل پدا کاینت نم۔ اور سیمی چیز کہ بنیادی چیزیں تو آئی زان ہمشی کہ ونبیه، ونبیه، وتی نبی ءَ بزان۔ اے نبی ءَ بزان کہ نبی تئی کئیں اور ترا تئی نبی ءِ تئی سرا حق چیاں؟ پرچے کہ نبی آ اللہ ءِ گوں بندہ ءِ درمیانا ہمے دین کہ آورتا ہمے واسطہ ایں، آئی دین آورتا۔ تو بایدیں آئی دین ءَ بزان و آئی جندہ ہم بزان، آئی جندہ بزان۔ تو اے سئے اصول ءَ، اے سئے چیزاں لازمی ایں، شہ ہر انسان بزان بایدیں۔ اور اے اصول، ایشی دلیل باز ایں، اے اصولانی دلیل باز ایں اور قرآن ءُ سنت ءَ۔ مثلاً حدیث ءَ دگہ جاگہے اے سئیں اصول بیان کتگاں۔ اللہ نبی فرمائے، من ذاق طعم الایمان من رضی باللہ ربا، اسلام دینا و بمحمد رسولا۔ ایمان طعما ہما چشیت کہ آ اللہ ربی سرا راضی بی۔ اللہ منی رب ایں، منی انعام دیوکیں، ظاہری و باطنی منا بدات تا منی سنبھالوکیں۔ یعنی رب، اللہ ربی سرا راضی بی بی۔ یہ اولی اصول ہندے، رب زانگ۔ وقتی کہ راضی تو ہمے وقت بے، وقتی کہ رب زانے۔ وقتی وتی رب نہ زانے، و تو آئی سرا راضی کو نہ بے، پدا آتی رب یلا کن، دگہ جاگہ روئے، دگراں وتی معبود سمجھے، دگراں وتی رب سمجھے۔ ہمے پہ بالاسلام دینا، دین اسلام تو راضی بی بی۔ دین اسلام وقتی راضی بی، دین اسلام زانے۔ دین اسلام زانے گڑا آئی سرا راضی بی۔ اگر نہ زانے تو دین اسلام با کم کم یلا کنان کنے و دگہ دینا زیران کنے۔ چم واسطہ مردم ایشتر بچارے ما شمئے مسلمان اسلام یلا کنن دگراں زیران۔ یک سبب ہمشی کہ نزاننت حقیقتا۔ اور سیمی چیز اللہ نبی فرمائے، وبمحمد رسولا، محمد صلی اللہ علیہ وسلم رسولی سرا راضی بی۔ رسول اللہ، اللہ را داتا، ای حکم، ای اطاعت واجب ہیں، ضروری ہیں۔ تو ای سئیں چیز ادا بچا ای حدیث ذکر کتا۔ ایمان تام ہما مردم محسوس بی کہ آئی کارا۔ ای سئے اصول۔ اور ای سئے اصول ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم مثلاً دل جاگہ باز جاگہ ذکر کتگا، مثلاً بانگ ٹیم با واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ ہمیں ٹیم اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، گوشے، پدا گوشے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا وبالاسلام دینا غفر لہ ما تقدم من ذنبہ۔ ہر کس ای لولا گوشیت بانگا وقت اشکا، گڑا اللہ تعالی آئی گناہ معاف کا۔ یہ حدیث ہوں صحیح مسلم حدیث ہے نا۔ تو ادا ہوں بچا اللہ نبی سئیں اصول ذکر کتا۔ رضی باللہ ربا والاسلام دینا ومحمد رسول۔ تو ہمیں ڈولا قبر توکا مثلاً، قبرا کہ انسان رو، اولی چیز کہ جست با ہمیں سئیں اصولا، ہمیں سئیں بنیاداں کہ رب کئیں، تی نبی کئیں، اور تی دین چی۔ یعنی ای سک مہم مسلمان، بلکہ ہر انسان واسطہ کہ آشا آ بزانتے۔ تو اے سئیں چیز اے اصولا۔ اچھا، نے دیما پدا تفصیل ذکر کاں، شانی تفصیل ذکر کاں، مثلاً کہ رب تئی کئیں، رب تو چو پجا کارے، اور ہمیں پیما نبی اور دین، اے درستاں انشاءاللہ دیما تفصیل نے، اے درستیں اے رسالہ دیما اے ہمشانی ہمیں سئیں گپانی پدا تفصیل آنگا ذکر کاں اور احادیث و قرآن وغیرہ کارے۔ فإذا قیل لک، پدا ہمیں جست دوبارہ کنگا ایں کہ من ربک، گوشیت رب بزان، نی رب نے ترا گوشگا ایں کہ رب، یکے اگہ ترا گوشی تی رب کئیں، کہ ترا گوشی کہ تی رب کئیں، تی رب صفت چی ایں، تی رب تعریف چی ایں؟ فقل ربی اللہ الذی ربانی وربی جمیع العالمین بنعمی۔ یہ مختصر ہے، یہ جواب دا کہ بگوش منی رب اللہ ایں، رب منی اللہ ایں، ہما اللہ ربانی کہ آئیا منا رودینتگ و نعمت داتا۔ آئیا منا رودینتگ و نعمت داتا۔ ما ہمائی سرا ایمان کارم، منی رب ایں۔ ورب جمیع العالمین بنعمہ، اور ہمیں پیما تمام عالم، عالم ہرچی کہ ہستیں دنیا، جہان، مخلوق، درستیں مخلوق، ہرچی کہ ہستیں، اے درست ہما اللہ آنی سنبھالوکیں اور اللہ نعمت داتگاں اور اللہ فضل کتگاں، درستاں داروکیں اور درستاں رزق دیوکیں۔ تو ادا اولی بنیادی جست آنشیں کہ تی رب کئیں، تو رب تعریف اے ڈولا بکن کہ رب ہما ہیں کہ آ درست منی رب ہیں اور درستیں جہان رب۔ یعنی آئی بابتا اے ترا عقیدہ دارگ لوٹی، ایمان آرگ لوٹی کہ اللہ منا منی رب ہیں اور ہمیں پیما درستیں جہانانی رب ہیں، ہرچی کہ ہستیں جہان درست، جن، انس، ہرچ مخلوقے ہستیں درستانی رب ہیں اور چہ وتی فضل و کرما و چہ وتی نعمتا آہان رودینگائیں و رزق و روزی دیگائیں۔ تو دیما پدا نے دلیل کاریت، دلیل کاری بازیں۔ وهو معبودی لیس لی معبود سوا۔ اچھا، منی رب ہیں، منی رب کئیں؟ اللہ ہیں کہ آئیا منا پرورش کتا، منا رودینتگ، تمام مخلوق رودینتگ، سنبھالتگ۔ اور ہمیں پیما دگہ چیزے دا ضروری چیزیں آ ہمشیں کہ وهو معبودی، او منی برحق معبود ہما، ما ایوکا ہما عبادت، ما ایوکا ہمیں رب عبادت کا، لیس لی معبود سوا، منی آ رب چہ بغیر دگہ منا معبود نہیں کہ ما ای عبادت۔ ای تئی عقیدہ بہ بی بایدیں اللہ بارہ۔ اولاً اشیں کہ اللہ رب انت درستینانی، جہانانی رب، توکا درو گونا، یعنی اول سر پیدا کتگ انت، جوڑ کتگ انت، درو ہمائی کتگ انت، کس نہ کتگ۔ اے عقیدہ و ایمان لوٹی۔ منا و سجی مخلوق درو بزاں اللہ جوڑ کتگاں۔ و منا و مخلوق درستاں اللہ رزق دیگائیں۔ درستاں اللہ رزق دیگائیں۔ اور درستاں اللہ تعالی سنبھالگا۔ و درستاں اللہ نعمت دیگا۔ یعنی اے رب معنی۔ اے عقیدہ دارگ لوٹی۔ اور دومی اے ترا اے ہوں ضروری ہیں گوشگ کہ منی رب ہمائیں کہ منی معبود ہوں۔ اے ایوکا ما ہمائی عبادت کن، دگہ کسی نہ کن۔ اے ضروری چیزے۔ اگر اے نہ بیت، اشکا تو گوشے رب اللہ ایں اور عبادت دگرے کنے، گڑا بزاں تو وتی رب دنیگا پجہ نیاورتا۔ گڑا وتی رب پجہ نیاورتا، رب پجارگ ہمشیں کہ تو ایوکا ہمائی عبادت بکن۔ ایوکا ہمائی عبادت بکن۔ اے رب تعریف واجہ آورت مختصراً، واجہ آورت دلیل۔ اچھا، اے گپ دلیل چی ایں کہ اللہ رب ایں، است جہانی اور ہمے پیما ایوکا عبادتانی لائق ایں۔ والدلیل قوله تعالی، چونکہ اے رسالہ مختصر ایں، چون واسطہ مختصر مختصر آیت کاری، تاکہ مومن مسلمان وتی دلیل، وہ دلیل گپ بجن، دلیل گوں وتی ایمان بکن۔ اور دلیل چہ ایمان انسان ہچ کجا زیرگ بی؟ چہ قرآن ءَ، چہ سنت ءَ۔ ایمان تہ دگہ واباں چہ زیرگ نہ بی، قصہ کہانی زیرگ نہ بی، دگہ تجربہ چہ زیرگ نہ بی۔ اے چیزاں زیرگ نہ بی۔ ایمان چہ کجا؟ چہ قرآن ءَ و سنت ءَ۔ یعنی ہما ڈولا قرآن اتکا، ہما ڈولا ترا ایمان آرگ لوٹی۔ نی ما قرآن ءَ چاریں چی اتکا؟ اللہ بارہ چی گوشی؟ اللہ وتی بارہ چی گوشی؟ الحمد للہ رب العالمین۔ اے ہمے آیات ایں کہ ایشی ما شمائی درستیں نماز تہا وانیں، فرضاں سنتاں، درستاں ایشی وانیں، الحمد للہ رب العالمین، یعنی اللہ تعالی الحمد توصیفانی لائق، سجیں توصیف پر حقیں اللہ جل جلالہ لائق، للہ، اللہ واسطہ۔ یعنی اللہ توصیفانی لائق معنی ایشیں کہ اللہ چشیں صفت نیستیں کہ آ خرابیں صفتے بی۔ اللہ سجیں توصیفان، یعنی تمامیں شریں توصیفان لائق ایں۔ اور ہچ عیب اللہ معنی، وقتے کہ اللہ عیب مان بی، گڑا بزاں اللہ توصیف لائق نہ بی نا۔ انی یکے تی توصیف کاں، طاقتور اے، بلائیں تو طاقت مان نے، کمزور اے، ترسوک اے، اے گڑا توصیف لائق نہ بی نا۔ توصیف لائق ہمائیں کہ آ کامل ایں، ہچ ڈولا ای توکا نقص مان نیست۔ تو الحمد معنی ہمشیں کہ اللہ سجیں کامل ایں، توصیفانی لائق ایں۔ رب العالمین، رب العالمین۔ اے عقیدہ دارگ لوٹ کہ اے درستیں عالم، اے جہانانی رب اللہ رب العالمین۔ ایشانی پیدا کتگاں، جوڑ کتگاں، رودین، اے درو اللہ۔ اے عقیدہ انسان واسطہ ضروری کہ درستیں جہانانی رب اللہ ایں۔ وکل ما سوی اللہ عالم۔ اللہ چہ ابید ہرچی کہ اے درو عالم ایں۔ الحمدللہ رب العالمین، عالم چہ دا طرف لگوش کہ عالم چیا گوشاں؟ اللہ چہ ابید، کسی اللہ خالق ایں، اللہ مالک ایں، آ عالم گوشگ نہ بی۔ اللہ ابید ہرچی کہ ہاں، اے درو عالم، درو جہان، درو مخلوق۔ وانا واحد من ذلك العالم، اور من درا جستاں کہ رب کائیں، تو شہ رب ہمائیں کہ عالمین رب، درستان رب ایں۔ اور ہمیں عالم توکا انا واحد من ذلك، ہمیں عالم توکا من انسان گون ہوں، یعنی میں درستان رب ایں۔ نا؟ تو اے امام صاحب دا اے قرآن ءِ دلیل ءَ اور ہمے ڈولا مومن عقیدہ بہ بی، ایمان بہ بیت۔ ہمینچو تئی ایمان اللہ ءِ سرا پکا بی کہ درستیں اختیار اللہ ءِ دستاں ایوکا، دگہ کس ءَ اختیار نیستیں، تو ہمے ڈولا وتی عقیدہ دارے، ایمان دارے، ہمے ڈولا اللہ ءِ عبودیت بندگی زیادہ بی۔ فإذا قيل لك بما عرفت ربك، وقتی کہ اچھا گوشگ بی ترا تو تئی رب ءَ چون پجا کارے شر؟ تو شمنے رب اللہ ایں، سجیں جہانی جو۔ تو تئی رب ءَ چون پجا کارے؟ تو رب ءِ پجارے طریقہ چی ایں؟ فقل بآياته ومخلوقاته۔ اللہ ءِ آیات نشانی کہ ہستا، ہمشانی من زاناں کہ اللہ ہست، رب ہست، مخلوقاته اور اللہ مخلوق ہستا۔ اللہ مخلوق ہرچی ہستا، ہمشانی ذریعہ من زاناں اللہ جل جلالہ اے یک رب ہستیں اور تمام جہانانی رب۔ اور اللہ آیات چیاں؟ من آياته الليل والنهار والشمس والقمر۔ اللہ آیات و نشانی کہ آ نشان آئی چیزا کہ اللہ ہستیں آ چیاں؟ الليل، النهار، الشمس والقمر، یس، شپیں، روچیں۔ اے درست، اے درو اللہ مخلوقاں۔ ومن مخلوقاته السماوات السبع، ہفتیں آسمان، والأرضون السبع، تے زمین، ومن فيهن، اور ہرچی کہ زمین تہا ہستیں و آسمان تہا ہستیں۔ زمین تہا ہرچ مخلوقے ہاں، تو شا بچار، اور ہمیں پیم آسمان ہرچ مخلوقے ہاں، فرشتہ وغیرہ ہرچی کہ ہستیں۔ وما بينهما، اور ہرچی کہ یہ زمین و آسمان تہا ہستیں درمیانا، گواتیں، ہوریں، ہرچی کہ درمیان ہوائے توکا ہستاں، اے درو اللہ مخلوقاں۔ ہمیں نشانی ما گندیں چاریں، ما زانیں کہ اللہ جل جلالہ ایوکا رب ایں، ایوکا رب ایں۔ اے درستیں نشانیاں ما کہ اللہ بجا کار، تی رب بجا کاریں کہ آ ایوک ایں اور ایوکا رب ایں، دگہ کس آئی گوما شریک و شریدار نیست ایں۔ والدلیل، اچھا، اے گپی جتا امام صاحبہ کہ تو تی ربا چا چیا پجا کارے؟ اللہ نشانی و آیاتا، نشانی و آیاتا، ایشی دلیل چی ایں؟ اللہ تعالی قرآن توکا ذکر فرمائنی، لیل و نہار، شمس و قمر، اے درو اللہ آیات، ومن آیاته، اللہ گوشی اللہ آیاتاں، آیات یعنی اللہ نشانیاں، یعنی وقتی کہ ایک چیزے تو نشانی گندے تو زانے چیز ہستے، چیز ہستے۔ مثلاً دیرا تو گندے، دیتی، ہاں، دخان چستیں، تو زانے چیرا آسی ہا، یعنی اے دیت نشانی چی؟ آس نشانی۔ ہمیں ڈولا اے ٹیبل ہے، اے نشانی کہ یکے اڑ کتا، اے نشانی کہ یکے اڑ کتا، چو مزانے کہ وت اسرا چو اڑ نہ بیتا، ڈولا، شانڈا، پادا وغیرہ چیز۔ اے نشانی، کئی نشانی؟ ہم اڑ کنوکے، اڑ کنوک۔ کتاب ہے، کتاب آستیں برابریں شمے دیما وانگا نے، مزانے کہ اے کتاب کہ نوشتہ کتا، اے نشانی کتاب ہما اصل واہندے سرا۔ تو ہمیں ڈولا اے درو نشانیاں، شپ، روچ، استیں، لیل و نہار، الشمس والقمر، اے درو اللہ نشانی۔ لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ الذی خلقہن۔ اللہ تعالی گوشی، روچ اور ماہ سجدہ مکنے۔ پرچی بازیں مردماں روچ ماہ سجدہ کناں، بازیں مخلوقا روچ ماہ سجدہ کناں، آنی عبادت کناں۔ آ گوشاں کہ روچ درستیں چیزے، روچ حیات ہے، روچ زندگی ہے، روچ وجہ درستیں چیز بنتے۔ تو آئی عبادت کناں اور ہمیں پیما لہتے قمر عبادت کناں، ماہ ہے۔ تو اللہ گوشی شان سجدہ مکنے، سجدہ جائز نہیں مخلوق۔ واسجدوا للہ الذی خلقہن، تو شما سجدہ بکنے اللہ ہما کہ خلقہن، اے درو آئیا اڑ کتگاں، جوڑ کتگاں۔ اے درو ہما اللہ جوڑ کتگاں، ہما عبادت کنے، ان کنتم ایاہ تعبدون، اگر شما آئیے خالص عبادت کنے ہو حقیقتا۔ تو اے آیت امام صاحب آورتہ اے دلیل ہے۔ اور اے مخلوق ہم بچاریں، بچاریں روچ مثلاً، چکی بلائیں مخلوقی، چنچو آئیے اشک مخلوقی نہیں، بلکہ یک نظامی روگائیں، نظام تحت روگائیں۔ ہر روچ در کیت ہیں، پدا ایر روت ہیں۔ سمجھے نا؟ گرم بی، یک مدار یا یک انداز یا روگائیں۔ اور اے نہیں کہ مثلاً مرچی روچ دراتک و مغرب 6 بجا بی، باندا روچ درات ہمدا میلا بحرینا و ایر شو 12 بجا۔ چو بیتا اجبا؟ چو نہ بیتا۔ ہما وتی ساعت روگائیں، ہما ودا مطابقہ روگائیں۔ یعنی ہچ یک ذرہ، یک منٹے یا سیکنڈے آئی تبدیلی ما نگندگی۔ ہر گرماگا زمستان با چے بنتے، ما روچ ء گندے ہمے ڈولا کہ ڈولا وتی مدارا وتی جاگہ روگائیں۔ اے بلاہیں نشانی، یعنی چون بیت کن کہ اے وسرا انچو اے ڈولا پہ ٹیم، پہ وہد، در بیت، ایر بروتے۔ اے بیت نہ کن، اے بیت نہ کن کہ اے ڈولا یک نظام تحتا بروت۔ انی درو مثلاً اے گاڑیاں روڈ سرا روگائیں، درو یک نظام یا روگائیں، سمجھے نا؟ اے وت روگا نا، شے نظام بروکی ہستیں ازم بارت۔ اے دلیل ایں چیزے کہ اے مخلوق بلائیں عظیم ایں روچ، اشی اللہ خالق ایں اور اشی اللہ تعالی آئے چلائنگا ایں۔ اے دلیل ایں اے چیزے کہ اللہ جل جلالہ خالق اور مالک ایں۔ ہمیں ڈولا قمر ایں، ماہ ایں، اور ہمیں ڈولا اللہ اے دگہ مخلوق ایں۔ وقوله تعالی ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستة ایام ثم استوى علی العرش۔ اے آیت ہوں دلیل ایں چیزے۔ دلیل باز ایں قرآن ء۔ بے شک شمئے رب ہمائیں کہ الذی خلق السماوات والارض۔ ادا دگہ دو نشانی اللہ بیان کو، آسمان اور زمین اللہ جوڑ کتگاں، اللہ تعالی پیدا کتگاں، فی ستة ایام، شش روچا۔ اے بلاہیں آسمان، ہفتیں آسمان اور اے زمین ہفتیں، اے دو اللہ جوڑ کتگاں، شمئے رب ایں، ہما کہ شمئے رب ایں۔ یعنی رب مچ کجا زانت؟ آئیے آیات و نشانی و ہمشہ صاف ظاہر، زمین، آسمان، روچ، شپ۔ و اے اللہ عظیم ایں، اے مخلوق ستة ایام، شش روچا اللہ جوڑ کتگا۔ اللہ رب العالمین اگاں روچ مجتین ہنچو کن فیکون، اللہ حکم بداتے، ہما ڈولا اے ہما ٹیمبا، ہما وہدا، یکیں وہدا بیتگ کن۔ بلے اللہ جل جلالہ وتی حکمت ایں کہ اللہ شش روچ توکا اڈ کتگا۔ انی ما مسیتے اڈ کنی چچ روچ جاں؟ مسیتے سالے جاں۔ اور پھر یہ مسیتے اور اے نہ پورے محرک ایں، پورے بحرین ایں، پورے ملک ایں، پورے دیار ایں نا۔ صرف مسیتے سالے جاں، 2 سال جاں، مثلاً تیار بیگا۔ او کسانے ونڈے، مثلاً۔ بلے اللہ اے درستیں مخلوق، اے درچک و دار، زمین و آسمان، ہپتیں زمین، ہپتیں آسمان، ہرچی کہ مخلوق توکا ہستیں، جن و انس وغیرہ، اے درست، اے درو اللہ جل جلالہ زمین و آسمان، اے درو شش روچا پیدا۔ ثم استوى علی العرش۔ اللہ تعالی مستوی، اللہ تعالی عرش سرا۔ عرش و اللہ پیدا کت۔ عرش و یک مخلوقے، اچو زمین نے، اچو آسمان، اچو روچے، بلکہ عرش درستا مسترے۔ عرش چہ زمین نا چہ آسمان ء درستیں مخلوقاں چہ مستریں اللہ عرش۔ یغشی اللیل النہار یطلبہ حثیثا والشمس والقمر، والشمس والقمر والنجوم مسخرات بامرہ الا لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین۔ ادا اللہ عظیم مخلوقاں ذکر کنگائیں، شپیں روچیں، شپ کیتیں اور روچ رو گار بی، تہار بی شپ۔ سمجھے نا؟ ہمے پیما پدا روچ بیت اور پدا شپ کہ استیں روتیں۔ روچ و شپ، ماہ و نجوم، یعنی استار، مسخرات بامرہ۔ اے درو مسخراں بامرہ، اللہ حکم۔ اے وت چو نہ، اے وت چو نہ، وت استار، اے ڈولا ہر ایک استار ٹیم سر درگے، ٹیم سر روتے، ٹیم سر گار بی۔ ماہیں ٹیم سر آئی منازلاں، شروع ءَ لیکن کسانیں، دومی روچ ءَ مستریں، پدا کستریں، پدا داں کہ درمیان ءَ رو، پدا کم کنان کسان بیان بی۔ جی نا؟ اے درو کہ نظام ءِ تحتا ہر ٹیمبا، ہر وہدا ہمے ڈولا در کیتیں۔ چو نہ بیتا کہ مثلاً نوک در بیتیں، اولی روچ ءَ نوک در اتکا، اے بلائیں ٹرے۔ ہچبا چو نہ بیتا۔ در کے کسانیں۔ یعنی یک نظامے، یک چلائینگائیں، اکائیں، بامرہ، اللہ حکم ءَ چہ۔ الا لہ الخلق والامر۔ مخلوق، یعنی ہرچی کہ استاں، درو اللہ ءِ، اللہ جوڑ کتگاں۔ تو والامر اور حکم اللہ ءِ، حکم ہم اللہ ءِ گا، یعنی تمام مخلوق سرا حکم اللہ رب العالمین ایوکا چلگان۔ اور حکم یعنی حکم کونی با، اللہ ءِ امر، ہرچی کہ مخلوق داشتگے، شے پیدا کا، آئیا کشیت، آئیا جوڑ کا، ہوراں، گواتاں، چیزاں، ادرو، اے امر کونی۔ شوشاں۔ تی یک امرے ہستیں کہ آ شرعی امر، ہما زبان روچہ بدارے، حج بکنے، زکات، اے شرعی امر، ہاں۔ آ تقدیر امر اور اے شرعی امر، اے درست اللہ ہے۔ تبارک اللہ رب العالمین، اللہ تعالی عظیم مبارک ذات رب العالمین ہیں کہ تمام جہانان ربی۔ تو المہم انشے کہ اے آیات، اے دلیل اللہ رب العالمین ہے، ربوبیت ہے، خالقی ہے، مالکی ہے۔ اور اللہ ما ہمیں نشانیاں چے پجا کاریں۔ وقتے کہ نشانی ما گندے ما زانیں کہ اللہ عظیم رب، عظیم خالق، عظیم مالک، رزق، روزی، درست دیگائیں۔ تو اے چیزاں چے ما اللہ پجا کاریں۔ اور انشاءاللہ دیما پدا مزید درس بیتیں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔